إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حدیث مقدسہ کا مفہوم ہے جو بھی کوئی شخص حضور اقدس سید المرسلین والاولین والآخرین امام الانبیاء خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پر ایک بار درود شریف پڑھتا ہے تو پڑھنے والے پر 10 رحمتیں 10 برکتیں نازل ہوتی ہیں اور 10 گناہ مٹا دیے جاتے ہیں اور 10 درجے بلند کر دیے جاتے ہیں. لہذا جمعرات اور جمعہ کو روشن رات اور روشن دن سے تعبیر کیا گیا ہے. لہذا ان مبارک اوقات میں کثرت سے درود و سلام پڑھنا انتہائی باعث برکت و رحمت ہے. لہذا ہر امتی کو حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم کے احسانات کو سامنے رکھتے ہوئے ہر روز 100 دفعہ درود و سلام پڑھنے کا معمول بنانا چاہیے. آئیے رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ اقدس میں درود و سلام کا تحفہ بھیجتے ہیں. رغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم احمد صلی اللہ علیہ وآلہ وسلم حامد صلی اللہ علیہ وآلہ وسلم محمود صلی اللہ علیہ وآلہ وسلم قاسم صلی اللہ علیہ وآلہ وسلم عاقب صلی اللہ علیہ وآلہ وسلم فاتح صلی اللہ علیہ وآلہ وسلم شاہد صلی اللہ علیہ وآلہ وسلم حاشر صلی اللہ علیہ وآلہ وسلم رشید صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم بشیر صلی اللہ علیہ وآلہ وسلم نذیر صلی اللہ علیہ وآلہ وسلم داع صلی اللہ علیہ وآلہ وسلم شاف صلی اللہ علیہ وآلہ وسلم هاد صلی اللہ علیہ وآلہ وسلم مهد صلی اللہ علیہ وآلہ وسلم
ماح صلى الله عليه وآله وسلم منج صلى الله عليه وآله وسلم ناه صلى الله عليه وآله وسلم رسول صلى الله عليه وآله وسلم نبي صلى الله عليه وآله وسلم أمي صلى الله عليه وآله وسلم تهامي صلى الله عليه وآله وسلم هاشمي صلى الله عليه وآله وسلم أبطحي صلى الله عليه وآله وسلم عزيز صلى الله عليه وآله وسلم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه وآله وسلم رحيم صلى الله عليه وآله وسلم طه صلى الله عليه وآله وسلم مجتبى صلى الله عليه وآله وسلم طاسين صلى الله عليه وآله وسلم مرتضى صلى الله عليه وآله وسلم حميم صلى الله عليه وآله وسلم مصطفى صلى الله عليه وآله وسلم ياسين صلى الله عليه وآله وسلم أولى صلى الله عليه وآله وسلم مزمل صلى الله عليه وآله وسلم ولي صلى الله عليه وآله وسلم مدثر صلى الله عليه وآله وسلم متين صلى الله عليه وآله وسلم مصدق صلى الله عليه وآله وسلم طيب صلى الله عليه وآله وسلم ناصر صلى الله عليه وآله وسلم منصور صلى الله عليه وآله وسلم مصباح صلى الله عليه وآله وسلم قريشي صلى الله عليه وآله وسلم عامر صلى الله عليه وآله وسلم حجازي صلى الله عليه وآله وسلم نزاري صلى الله عليه وآله وسلم قريشي صلى الله عليه وآله وسلم مضري صلى الله عليه وآله وسلم نبي التوبة صلى الله عليه وآله وسلم حافظ صلى الله عليه وآله وسلم كامل صلى الله عليه وآله وسلم صادق صلى الله عليه وآله وسلم أمين صلى الله عليه وآله وسلم عبد الله صلى الله عليه وآله وسلم كليم الله صلى الله عليه وآله وسلم حبيب الله صلى الله عليه وآله وسلم نجي الله
صلى الله عليه وآله وسلم شفيع الله صلى الله عليه وآله وسلم خاتم الأنبياء صلى الله عليه وآله وسلم حسيب صلى الله عليه وآله وسلم مجيب صلى الله عليه وآله وسلم شكور صلى الله عليه وآله وسلم مقتصد صلى الله عليه وآله وسلم رسول الرحمة صلى الله عليه وآله وسلم قوي صلى الله عليه وآله وسلم حفي صلى الله عليه وآله وسلم مأمون صلى الله عليه وآله وسلم معلوم صلى الله عليه وآله وسلم حق صلى الله عليه وآله وسلم مبين صلى الله عليه وآله وسلم مطيع صلى الله عليه وآله وسلم رسول الرحمة صلى الله عليه وآله وسلم أول صلى الله عليه وآله وسلم آخر صلى الله عليه وآله وسلم ظاهر صلى الله عليه وآله وسلم باطن صلى الله عليه وآله وسلم نبي الرحمة صلى الله عليه وآله وسلم يتيم صلى الله عليه وآله وسلم كريم صلى الله عليه وآله وسلم حكيم صلى الله عليه وآله وسلم خاتم الرسل صلى الله عليه وآله وسلم سيد صلى الله عليه وآله وسلم سراج صلى الله عليه وآله وسلم منير صلى الله عليه وآله وسلم محرم صلى الله عليه وآله وسلم مكرم صلى الله عليه وآله وسلم مبشر صلى الله عليه وآله وسلم مذكر صلى الله عليه وآله وسلم مظاهر صلى الله عليه وآله وسلم قريب صلى الله عليه وآله وسلم خليل صلى الله عليه وآله وسلم مدعو صلى الله عليه وآله وسلم جواد صلى الله عليه وآله وسلم خاتم صلى الله عليه وآله وسلم عادل صلى الله عليه وآله وسلم شهير صلى الله عليه وآله وسلم شهيد صلى الله عليه وآله وسلم رسول الملاحم صلى الله عليه وآله وسلم لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله
صلى الله عليه وآله وسلم.